مطلب کوہ سلیمان ایریا۔ جی واجہ، باز جوان۔ جی شرپدار، ضرور کار ضرورت است، ایشی پشتا کردار و کارستانی مزنیں کردارے بی، سرکارے بوت کن، وزیر و وزیرانی بوت کن، با اختیاریں واکدارانی بوت کن کہ آ انچیں ادارہ پچ بکناں، ادارہ فنڈنگ بکناں، اون بکناں، تو اے حوالہ سرجم کار بیت تو زبان و ادب دیما روت۔ بلوچ، پاکستان ءِ مزنیں لبزانکی ادارہ پاکستان اکیڈمی آف لیٹرز ءِ یک مزنیں حیثیتے۔ واجہ ضیاء الرحمن اود ءِ باسک ہم بوتا، یک مزنیں اعزازے۔ تو ما واجہ گیشیں جست کنیں۔ واجہ، ہر ادارہ ءَ بایدیں بلوچی و براہوئی زبان ءِ بندات بی، تو وت نشتگ ئے اسلام آباد ءَ، اے ادارہ ءِ توکا کہ بلوچی زبان ءِ وانینگ بی، ریسرچ بی، ورکشاپ و سیمینار باں، دگہ بازیں کار بوت کناں۔ تو بیا بات ہمے شرپ دل سرپد بے۔ جی ہو، علامہ اقبال اوپن یونیورسٹی ءَ ابید مواد ما بچاراں، سرجم اگاں تو ہبر ءَ بکن ئے، بلوچستان ءَ در ءَ پنجاب ءَ گا، چونکہ مرچی ما آئی ءِ ٹاپک بوتا پی ایچ ڈی ءَ غازی یونیورسٹی ءَ بلوچی بندات بوتا، اودا ونگ بوگا یک باز مزن ہبرے۔ او مزن ہبر یک استیں، یک نجی یونیورسٹی استیں لاہور لمس، اودا ہم بلوچی کہ است ما بندات کنائینتا، یہ اولی سمسٹر کہ بلوچی اودا وانینگ بوگا ایں۔ گریٹ۔ تو آئی ءَ چہ ابید تو بچارے دا نمل ءَ بیا، اودا ہم بلوچی کہ است بی ایس شروع بیگا ایں۔ آ بلوچی ایم فل پی ایچ ڈی شروع کنائینگ ءَ، اودا براہوئی زبان ہم وانینگ بوگا، براہوئی استاد ہم اودا استاں۔ اے درائیں چیزانی، اے یک اکیڈمک کارے کہ یک اکیڈمک انسٹیٹیوشنز استاں، آ زبان و ادب ءِ دیمرئی ءَ باز کار کناں۔ ایشی وہدے کہ ما ڈن ءَ در کائیں، ایوک ءَ پٹ و پول ءَ چہ ما گوشت نہ کناں کہ زبان دیمرئی کنت اور الم کنت۔ بلے یک اہمیں فیکٹرے۔ یک اہمیں فیکٹرے۔ اے چیزیں سیمینار بیاں، کانفرنسز بیاں، بازیں دگہ انچیں کتاب نمشتہ کنگ بیاں، بازیں دگہ لبزانکی گل استاں کہ آوانی بنکی لوٹ ہمیش انت کہ بایدیں کہ زبان ءِ دیمرئی ءَ آ وتی کرد ءَ پیش بداراں۔ ہمے ادارہ انت کہ پاکستان اکیڈمی آف لیٹرز انت۔ انچو کہ انوں ایشاں منا یک ذمہ داری گونڈے رستہ، آوانی مزنیں ہما بورڈ استیں، بی او جی آئی ما باسک جوڑ بوتگ اوں۔ تو مئے کوشست پیسر ءَ چہ مئے بوتا، انوں ہمے بیت انت کہ ہرچی کہ مئے بار استیں کار کنگ ءِ، بایدیں کہ ما وتی کار ءِ ہما بار ءَ گوں انچو سرجمی و جوانیں وڑے ءَ بکناں کہ باندا مئے بلوچی براہوئی زبان ءِ دیمرئی ءِ خاطرا ایوک ءَ یک ادارہ مہ بی، بایدیں درائیں ادارہ وتی کرد ءَ درائیں ادارہ وتی کرد ءَ پیش بداراں۔ ادا بلوچی براہوئی ءِ حوالہ ہرچی گپ بیت، زبان ءِ حوالہ گپ بی، گڑا ما الم ءَ وتی بلوچی براہوئی ءِ نمائندگی ءَ انچیں وڑے ءَ کنن کہ ما کوشست کنن کہ ہرچی کہ مئے بار ءَ ما وتی بار ءَ چہ زیادہ آوان چہ بزوراں۔ پرچے کہ اے ٹائم ءَ بازیں کتاب چاپ بوئیں، چو کہ آوانی یک سیریزے است، معمارانی ادب، بازیں مئے انچیں شاعر استاں، ادیب استاں، نمشتہ کار بلوچستان ءِ استاں، بلوچی، بلوچستان براہوئی استاں، بلوچی براہوئی ءِ آوانی سرا بایدیں کتاب نمشتہ کنگ بہ بی۔ دومی گپ ایش کہ اودا ٹرانسلیشن ءِ بازیں کار بئیگا ایں۔ ما لوٹاں کہ مئے بلوچی براہوئی ءِ جوان جوان ہرچی کہ افسانہ، ناول، ڈرامہ استاں، شاعری استاں کہ منی وتی زبان ءِ شاعر، ادیب، نمشتہ کار آوانی بنگپ چے آں اور آ چے نمشتہ کنگ لوٹاں۔ اے کلوہ بایدیں کہ ما راجی سند ءَ، پدا ما اشرا میان استمانی سند ءَ سر بکناں۔ گڑا ہمے اکادمی ادب پاکستان یک انچیں ادارے کہ ہمے بازیں چیزاں رجانک کنائینی، اردو ءِ تہ کنائینی، انگریزی ءَ کنائینی، اے پدا میان استمانی سند ءَ بازیں جاگہ کتاب رواں، ہمودا مخلوق اشاں وانیت۔ گڑا ہما وانوک سرپد بئیں کہ بلوچی و براہوئی زبان ءِ تہ چے نمشتہ بوگا ایں، ایشانی شاعر ادیبانی فکر و رژن چین اور مرچی باندا چے چے نمشتہ کنگا ایں۔ اور نوکیں دورا گوں ما چے وڑ ہمگرنچاں اور مئے نوکیں موضوعات چے واں کہ مئے شاعر و ادیب ہما کونیں موضوعات سر نمشتہ کنگا ایں یا نوکیں موضوعات ہرچی کہ ادب ءِ تہ نوکیں جنس پیدا بوتگاں، ادب ءِ تہ نوکیں مزنیں مٹی و بدلی آتگاں۔ تو لبزانک ءِ تہ پیدا بہوکیں ہما مٹی و بدلیانا منی شاعر، منی ادیب، منی زبان ءِ نمشتہ کار اشاں چی پیما چارگا ایں۔ گڑا اے درگت ءَ یک مزنیں کردے استیں ادارے۔ تو مئے جہد و کوشست ہمیش انت کہ پٹ و پولی سند ءِ ہواری ءَ مئے ہرچی کہ نمشتہ کار استن کہ آ نوں وفات بیتگاں، تو ما لوٹاں کہ آوانی ہما روچ استن، پیدا بئیگ ءِ روچ استن، بیرانی ءِ روچ استن، ہما روچاں بایدیں کہ ما اودا بداراں، ما اودا مراگش اڈ بدیاں، ما دیوان اڈ بدیاں، و بایدیں کہ آ زندگ کنگ بہ بیاں، میان استمانی سند ءَ اور راجی سند ءَ۔ باز جوان۔ جی شرپداراں، زندگ کنگ ءِ واستہ کار کنگ ءِ ضرورت است انت، تو لازم کار مردماں زندگ کناں، ادارہ ہم دیما رواں، تو اے بابت ءَ اجتماعی کار ءِ ضرورت است انت۔ ہر ادارہ وتی یک بساتے، وتی یک جہتے، وتی یک بستارے، بلے اے دراہیں کار کہ ہور باں اجتماعی شکل ءَ زبان ءِ، کلچر ءِ، لبزانک ءِ، بندپتر ءِ دیمروی ءِ واستہ مانزمان باں۔ تو اے بابت ءَ اگاں ما تحقیق ءِ گپ ءَ جنیں، تحقیق اہم تریں موضوعے، پرچہ کہ بلوچ ءِ لوک ادب مزنیں ہزانگے و آئی ءِ محفوظ کنگ ءِ واستہ اگاں مھلوک ءِ یا پیریں کماشانی، جنینانی سینگ ءَ ہستاں، بتل بہ باں، چاچ بہ باں، قصہ بہ باں، شاعری بہ باں، تو آئی نزارگ و دیما آرگ واسطہ پٹ و پول یک مزنیں کردے پیلو کن، پرچہ کہ مئے تاریخ ہوں ہمدا چہ وابستہ ایں و تاریخ ہوں پد جنگ واسطہ لوک ادب ما پد جنیں۔ تو اے بابت الما بادیں پولکاری المی ایں کہ چاچانی سرا بی، بتل سرا بی، سپت و نازینک سرا بی، شاعری دراہیں ڈیہی کہ استیں رودرتکی بلوچستان ءَ یا دگہ بازیں تاک و پہنات استاں، اشانی سرا بی، تاکہ اے دراہیں لوک ادب ءِ پہنات دیما آرگ بہ و کتابی دروشما یا ٹیکسٹ دروشما دیما بیاں۔ تو اے بابت ءَ ما واجہ گیشیں جست کناں۔ واجہ ماجد صاحب، تو چے سرپد بے کہ اویئرنس ءِ بلاہیں ضرورت است بلوچستان ءَ؟ بازیں مردم، مئے پروگرام ءِ مقصد ہوں اویئرنس و سرپدی ایں۔ بازیں مردماں زر ہست، وسائل ہست، وانگ ءِ نیمگ ءَ نہ رواں، بلے شمئے ادارہ یک انچیں چیزے کہ ڈسٹنس ایجوکیشن داں کہ وتی لوگا نشتگ ئے یا وتی روزگار کنگا ئے تو بلے پی ایچ ڈی و ایم فل و ایدگہ ڈگری ہم گپت کن ئے۔ و بلوچستان کنڈ کنڈا شمارا روگ ءِ یا اویئرنس ءِ حوالہ ورکشاپ کنگ ءِ واسطہ یا سیمینار کنگ تاکہ ورنا ما کہ صلاحیت داروکیں مردماں آہاں دیما آرگ بہ باں۔ تو اے بابت ءَ شما چے کنگا ئے؟ علامہ اقبال اوپن یونیورسٹی پوریں پاکستان ءَ و نہ صرف کستیں وتی بروشراں، مئے ہما پمپلیٹاں و ایشانی ہمراہی ءَ گوں انوں ما ہم مختلفیں تحصیلاں اور مختلفیں دیہات و ہما کلیانی توکا ما سوئفٹ سینٹر بھی انوں پچ کتگا۔ جی۔ کہ آ مردمانا نہ صرف داخلہ ءِ ہم معلومات دیاں و مردمانی توکا اویئرنس ءِ ہما ایجوکیشن ءِ حوالہ ہم مردمانا موٹیویٹ کناں، گائیڈ کناں۔ و علامہ اقبال اوپن یونیورسٹی چونکہ پرس کن ما ادا کوئٹہ وت نشتگوں و کوئٹہ یک بلاہیں مئے بلوچستان ءِ مستریں شہر ایں۔ و ادا ہم مختلفیں پروگرام کہ مارا لوٹائینگ باں، اودا مارا جست پرس بی ہم ما مردمانا اویئرنس دیاں۔ ماجد صاحب، تئی گپ دپا شاد با، یک فون اے چارے کہ مارا فون اے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ السلام علیکم۔ السلام علیکم، واجہ تو کئے گپا ئے؟ اسٹوڈیو تئی توار نیاہگا ایں یا مائک بند ایں یا چونیا؟ جی۔ السلام علیکم۔ تئی توار نیاہگا ایں، تو پدا یک کوششے بکن۔ ہاں۔ گپ ءَ تے۔ جی۔ باقی ایش کہ مئے ایریا ءِ توکا انچو کہ ہما ایجوکیشن ءِ لٹریسی ریٹ ءِ جند سک باز چو کم ایں۔ و ایشی ءِ وجہ چہ ہم مردمانا اویئرنس نیست انت کہ آ ہما علامہ اقبال اوپن یونیورسٹی ءِ نیمگا چہ برواں۔ باقی ایش کہ ہما پس کن مئے بلوچی ماحولے، باز مردم وتی ہما لوگی ءَ را یا وتی گہار ءَ را فیس ٹو فیس ءَ نہ بارت، آ کستے علامہ اقبال اوپن یونیورسٹی ءَ ڈسٹنس ایجوکیشن ءَ ترجیح داں۔ نوں اے درگت ءَ انوں علامہ بلے ایش کہ اقبال ہمیشہ مقصد ایش کہ باز مردم لوٹاں، بلے ما طریقہ و رہبند ءَ سرپد بہ باں، گڑا آئی گیشتر بوت کن۔ بغیر انوں مئے ڈسٹرکٹ تحصیل کہ استاں مین نا، جی۔ او ما نوں بلوچستان ءِ مختلفیں علاقہاں روگاں، وزٹ کنگاں، چارگاں۔ جی۔ من چاری الحمدللہ او ما مردمانی کرا اویئرنس ہم ہستے اور مردم باخبر ہم بی۔ جی۔ ہما جاگہ کہ نوں ما ہمے سلیکٹڈ ایریا ما کلی و دیہات مئے واسطہ باں کہ آودا ما چون کار کناں۔ آودا مئے کار ءِ طریقہ ایشی کہ پرس کہ ما ڈائریکٹ ہمودا ڈسٹرکٹ ایجوکیشن افسر ءِ مدد ءَ چہ ما علاقہ ءِ ہیڈ ماسٹراں، علاقہ ءِ ہما سوشل ایکٹیوسٹاں یا علاقہ ءِ ہما سول سوسائٹی والاہاں یا ہما سمجھداریں نوٹیبلزاں، آہانی گوما ما رابطہ کنگا ہاں اور مردمانا گوشگا ہاں کہ جی شما بیائے داخلہ بزیرے۔ علامہ اقبال اوپن یونیورسٹی پرس کہ ما پاکستان ءِ توکا واحد یونیورسٹی ایں کہ میٹرک ءَ بگرے تا پی ایچ ڈی تک کنائینی۔ جی۔ بلے بلوچستان ءَ را میٹرک فری کتا۔ جی۔ میٹرک فری ہم کتا اور ادا مڈل ءِ سرٹیفکیٹ ءِ بھی شرط نیست ایں۔ جی۔ تئی عمر ءِ صرف کہ تئی عمر چہ 13 سال ءَ چہ کم مہ بی تو واقعی بلوچستان ءِ لوکل یا ڈومیسائل ترا گون بی، و تئی داخلہ ہم مفت ایں و ترا کتاب بھی ما مفت ہم دیگ۔ باز جوان، باز جوان۔ واجہ ڈاکٹر اسود مری، مطلب ایش کہ تئی مروچیگیں روچ ہم وشیں کہ ترا پی ایچ ڈی ڈگری بوتا، بلے ما ترا چی بازیں امیدے کشیں اے بنیادا کہ شمئے علاقہ بلوچی وانگ ءِ، انچو کہ حالات گوشت اکیڈمی نیشن، سرکاری ادارہ آوڑیں سرپرستی نہ بوگیں، تو وت ہم گوشے کہ بازیں فیکٹرانی وتی کردار ہے، بلے تئی وتی ہم لتے ذمہ واری ہم جوڑ بی۔ تو اے بابت ءَ چی فیصلہ کتا کہ ترا کار کنگی، لتے مردم پیدا کنگی نیمگا، تو اے بابت ءَ شرپدار سرپد دے۔ جی سر، مئی تو مزید کوشش ہمیش کہ کوہ سلیمان ایریا ہرچی کہ ہر مردمے کہ ادب ءِ سرا کارا کنگا باڑا ہیں یا آئیاں کہ استیں، مطلب، ہر شے ضرورت بی، مطلب، مئی تعاون ہے تو ما کہ استیں علاقہ رواں کہ استیں کوہ سلیمان بی، ڈی جی خان بی، تئی کوہلو، ڈیرہ بگٹی، سبی ایریا کہ استیں، ادب ءِ واسطہ پہ، بلوچی واسطہ پہ مئی ارادہ ہمیش کہ انشاءاللہ ہرچی کہ بی، مطلب، بعض ہمیں اسٹوڈنٹ ہستن کہ مطلب آ ایم فل کنگا باڑاں یا پی ایچ ڈی کنگا باڑاں یا بی ایس کنگ لوٹاں بلوچی۔ بی ایس کنگا باڑاں۔ تو ہمے گپا کہ استیں ما ڈاکٹر صاحب، ڈاکٹر ضیاء الرحمن صاحب کہ استیں ما اولا ڈسکس کتا کہ ما، مئے سائیڈ اسٹوڈنٹ است ہمے رنگے کہ استیں آ ایم فل و پی ایچ ڈی کنگا باڑاں تئی بلوچی نیاما، لیکن آہاں کہ استیں یا فیس ءِ مسئلہ ہیں یا گڑا دومی شے، تو علامہ اقبال اوپن یونیورسٹی یا ہمنگے ادارہ ہے کہ ہمادا ترا کہ استیں بازیں شے ترا فیس ٹو فیس ترا کری کہ استیں خرچہ کم ہے یا فیس یا دومی شے۔ تو مئی ارادہ ہمیش کہ انشاءاللہ ہرچی کہ اسٹوڈنٹ ایم فل ہے یا بی ایس بی یا پی ایچ ڈی بی، بلوچی ادب ءِ واسطہ پہ ہر کسے کارے لوٹی تو ما آئی ءَ کہ استیں۔ باز جوان۔ Thank you sir. ڈاکٹر ضیاء الرحمن، انچو کہ ما گو کہ ہر ادارے وتی کردارے ہستیں، بلے بنیادی گپ اش کہ ماحول ءِ کمی، پرچہ مئے کرا وسائل پاکستان ملکی حوالہ ہمیشہ، ادارہ ہم ہمیشہ، ایشاں چہ مشن گیش کنگ ءِ واسطہ سرکار ءِ حوالہ ذمہ واری بی، میر معتبریں ذمہ داری بی، یا ہما بااختیار مردمانی ذمہ، بلے اے وسائل تہا اگاں بلوچی براہوئی زبان لبزانک ءِ حوالہ کار باز بوگا ایں، اللہ بکن کہ گیشتر ادارہ بہ باں۔ تو اے حوالہ تو بنیادی لہتیں نقطہ لس مردم ءِ مراگش ءَ چارگا آں کہ آ زبان نیمگا بازیں مردم ٹیلنٹ استاں، شاعری ءِ تخلیقی صلاحیت است، بلے آہاں پلیٹ فارم نیستیں۔ شریں محققاں، بلے آہاں موقع نیستیں۔ شریں سنگراں یا گشندہاں آ وڑیں موقع نیستیں۔ تو مجموعی طور ءَ چے وڑیں بنیادی لہتیں گپ جنگ لوٹے بابت؟ جی، بچار، وہدے کہ ما اے چیز گوشاں کہ ترا یک، تا وہدے کہ ترا یک آئیڈیل جاگہ نہ رستا، تا وہدا تو دیمروی کرت نہ کنے، گڑا اے ہاترا تو وتی ٹیلنٹ ءَ گو تئی زند گوزی روت اور تو آرا دفن کنے۔ باید اے وڑ مہ بیتیں۔ دومی گپ ایش کہ اگاں ترا ٹیلنٹ استیں تو آرا دیما آرگ لوٹے۔ ہرچی کہ ادارہ ہستاں پٹ و پول کنوکیں۔ پٹ و پول ءِ دو راہ و راہبند انت۔ یکے سندی تحقیق ایں، یکے غیر سندی تحقیق ایں۔ ہما کہ ڈگری ءِ واسطہ کننت یا سندی، آ کہ بغیر ڈگری ءِ واسطہ وتی زبان ءَ گوں مہر داروکیں مردم ہستاں۔ انچو کہ مئے ہرچی کہ استاد بوتگاں، مئے کماش ساری مردم بوتگاں، ساری مردم پٹ و پول کرتا، زبان ءَ گوں ادب پہ یک محبت ڈگری ءِ لالچ ءَ، پہ یک ادارے ءِ خاطرا نہ کرتا۔ دومیش تبریش وہدے کہ تو سندی تحقیق کنے، گوں تو وہد باز کم ایں۔ ترا یک محدود وہدے دئیگ بی کہ ترا ہمیشی تا زو زو وتی کار سرجم کنگی ایں، یک گونڈیں موضوع تو سرجم کنے۔ تو زبان و ادب ءِ پٹ و پول بازیں وہد لوٹی اور بازیں چیز لوٹی۔ تو ہرچی کہ ادارہ ہستاں، گناوان اگاں کسے ہمگرنچ بیت، وتی ٹیلنٹ ءَ دیما کاری، وتی ازم ءَ دیما آرگ لوٹی، تو آئی واسطہ راہ و راہبند باز ہم۔ تو بچارے کہ ہمیدا مئے بازیں دود و ربیدگ ءِ ڈپارٹمنٹ ہم ہستاں، مئے بلوچی اکیڈمی ہمیدا ایں، آئی یک مزنیں کردے، بلوچستان اکیڈمی تربت آئی مزنیں کردے کہ یک نمشتہ کارے اگاں نمشتہ کن وتی کتاب ءَ چاپ کرت نہ کن، آ بلوچی اکیڈمی ءَ بروتیں یا بلوچستان اکیڈمی ءَ بروتیں، دگہ مئے اکیڈمی ہستاں۔ گوادر ءَ ہستاں، پنجگور ءَ ہستاں، اے مئے لبزانکی گل ہستاں، عام ہمے چیزاں چند و لانچ کنگ ءَ۔ خاران ءِ نصیر کبدانی لبزانکی گل ءِ، مئے رخشان لبزانکی چاگرد ءِ، ایشان نوں منیر بادینی ءِ کتاب چاپ کرتا آوان۔ تو اے رنگا اگر کتاب نمشتہ کار دیما رواں، آوانا ہمے وتی کوپگ ءِ سر بارا زرت نہ کنن چاپ کنگ ءَ گا۔ گڑا مئے ادارہ ہستاں، مئے بازیں انچیں ما گوشت کنن کہ مخیر حضرات ہستاں، زردوک ہستاں۔ آ گوشاں کسے اگر کارے دیما کاری یا ٹیلنٹ آئرا ہستیں، گڑا ما آئرا کمک کناں۔ جی، جی۔ اگر تو یک ٹیلنٹے ہستیں، تو وتی ٹیلنٹ ءَ کس ءَ را نہ گوشئے اور نہ تو آئرا دیما کارئے، نہ تو کس ادارے تو ربط و ریچ کنئے، گڑا نہ ادارہ را، نہ ہما مردمان کہ مردمان دیما کرا، آوان چون معلوم بیت کہ تئی کرا ٹیلنٹ ہستیں۔ جی، جی۔ پدا مرچی کہ ہرچی کہ ٹیلنٹ والا ورنا ہستاں، نودربر ہستاں، ازمکار ہستاں، نمشتہ کار، شاعر ہستاں، آوانی خاطر تو مزنیں پلیٹ فارم سوشل میڈیا ہے، سماجی رسانکدر تو بچار کہ تو چیزے نمشتہ کنئے، تو چیزے دئے، ترا ہرچی داد رسیت، ہمودا چہ رسگا ہیں۔ مئے زیادہ چاروک، وانوک، نمشتہ کنوک اور ما گوشن کہ تنقید کنوک مردم ہرچی کہ مئے ہستاں، کرٹیسزم والا، آ درا سماجی رسانکدر ہیں۔ تو انو چیزے بلوچی بارا نمشتہ بکن، اودا پوسٹ بکن، تو بچار تئی چکا مردم تئی پوسٹ جالا نمشتہ کن۔ ایشی چہ یہ پدر بوگا ہیں کہ مئے ہمے عاقبت ہستیں، مئے ہرچی نودربر ہستیں، مئے ہرچی ورنا ہستاں، ایشانی ہمگرنچی گوں وتی زبان ءَ بنسبت 50 سال پیسرگا مرچی باز گیش بوتا۔ تو واٹس ایپ ءَ بچار، دومی جاگہ بچار، ورنا کوشست کنن کہ ما وتی زبان ءَ نبشتہ بکنن۔ اے یک انچیں راہبندے، یک انچیں جذبہ ءِ ودی جذبہ ءِ کہ ایشی ءَ چہ زبان وت پہ وت دیمرئی کنگ ءَ انت۔ میان استمانی سند ءَ مئے ورنا استن ڈن ءَ نشتگ ءَ، آ گونڈ گونڈیں تامر جوڑ کنگ ءَ انت، گونڈ گونڈیں آڈیو جوڑ کنگ ءَ انت، تحت اللفظ ءَ یوٹیوب ءَ بازیں چیز پیداک انت۔ تو آ کونیں واد نہ انت۔ نوں واد بدل بوتا، واد مٹ و بدل بوتا، نوں ڈیجیٹل زمانگ ءَ اور مئے نمشتہ کار شاعرانی واسطہ پلیٹ فارم ہچ کمی نیست انت۔ تو بچار مئے ورنا چک نوکیں شاعر ہمے سوشل میڈیا وجہ دیم آئے گئے۔ تو پذیر گبر ءَ بکن، دومی شاعر ہستاں کہ آ گونڈ گونڈیں شاعری کناں وتی اودا دین چکا مردم آوانا چارگ ءَ۔ باز جوان۔ جی، مئے وہد ہم کم ایں، بلے ما لس مردم ءَ شمارا مخاطب کریں، ماجد سر وغیرہ کہ آ زبان و ادب ءَ محبت داراں، مہر داراں، آ وانگ لوٹاں، او آہاں ماحول ءِ کمی ہم ہستیں، حالات ءِ کمی ہم ہستیں، تو آہاں چے دزبندی کنے؟ بازیں مردم بلوچی بھی یا براہوئی وانگ ءِ واسطہ عیب سرپد باں کہ ایشی وانگ ءَ فائدہ نیست، حالانکہ لٹریچر وت بلائیں علم اے۔ اے وڑیں معاملات ہمے چاگرد ءِ توکا بازیں گندگ بی۔ لس مردم گوں تو مخاطب ءَ، ماجد صاحب تو وتی گپ ءَ بجن۔ جی۔ من گوشیں کہ باید ہمیش انت کہ انچو کہ ڈاکٹر صاحب ءَ شر گوشت کہ تو واٹس ایپ گروپ ءَ چارے یا سوشل میڈیا کہ ما چاراں، او گیشتر مردمانی جند وت بلوچی ءَ نبشتہ کنگا ہاں۔ نوں ہر چیز ترا یوٹیوب و گوگل ءَ ترا ہر چیز رسگا ہے۔ لٹریچر ءَ ترا ہر چیز رسی، چاہے بلوچی بھی یا پاکستان ءِ یا ورلڈ لیول ءِ کوام بھی، اور زبان و ادب ءِ تو چیزے بلوٹے۔ پدا اشیں کہ پدا ٹرانسلیٹ ہم بوت کرنا۔ جی، جی۔ یہ تو کا گوگل ءِ جند آئی ءَ را، وہ ٹرانسلیٹ ہم کن۔ او نوں علم ءِ جند آسان ہے۔ بلے مطلب دگہ ڈاکٹر صاحب ترا گپ ءَ ترا مگوشیں۔ ما وتی ورنا ءِ سرا ما فخر ہم کئیں۔ اوریا مقبول ءَ، آئی ءِ ہم آرٹیکل ما چارگا اتوں، انچو محمود شام، پاکستان ءِ آرٹیکل لکھا اے۔ اے گوشگا اتاں کہ بلوچستان ءِ توکا، وتی آرٹیکل ءِ توکا اے نبشتہ کنگا آں کہ پاکستان ءِ توکا بلوچستان ءَ درساں چہ کتاب گیشتر وانگ بوگا ایں۔ اے مطلب کہ باز پازیٹیو گپے کہ تئی ورنا دیم پہ علم و زانگ۔ جی، باز جوان۔ ڈاکٹر اسد مری، من گوں لس مردم گوں تو مخاطب ایں، خاص کر تئی رودرتکی بلوچستان ءِ کوہ سلیمان ءِ بلوچی و زبان ءَ لٹریچر ءَ وانگ لوٹاں، تحقیق کنگ لوٹاں، تو آہاں چے دزبندی کنے؟ جی واجہ۔ من آنی دستبندی ہمیش کہ ہما کہ MBBS کنگا یا انجینئر دومی شعبہ روگا تو ہمے رنگا کہ استیں ادب ءِ اور بلوچی ادب ءِ دے سخت ضرورت ہے، کار ءِ ضرورت ہے۔ تو مئے نوجوان ہرچی کہ استا آوخ ہے تو آں ریکویسٹ ہمیش کہ ادب ءِ سرا دے کارا کنے اور ہر شے کہ استیں مطلب تئی یونیورسٹی تا BS ہے یا تئی اگی ہر لیول ءَ دا تو ہمے استا بلا بیا ادب ءِ سرا کار بی اور مئے کہ استے کوہ سلیمان ءِ شاعری یا دومی شے باز پدا کپتی ہیں رب۔ جی واجہ۔ باز جوان ڈاکٹر صاحب، تو مخاطب ءِ سوال ہما ہا کہ مہلوک ءَ چی دزبندی انت؟ مہلوک ءَ مئے دزبندی ہمیش انت کہ اگاں ما لوٹن کہ مئے زبان دیمرئی بکاں تو باید انت کہ ما وتی زبان ءَ گپ بکناں، وتی زبان ءَ نبشتہ بکناں، وتی زبان ءَ گوں مہر بداراں و وتی زبان ءِ دیمرئی ءِ ہاترا ہر مردم ءِ ہر وڑیں کہ بارے استیں، الم ءَ باید انت کہ آ وتی بار ءَ شریں وڑیا پیلو بکاں۔ انگریزی ءَ نہ گوشن کہ love your mother language as you love your mother۔ گڑا تی مدر لینگویج یا تی ماتی زبان کدی بھی پشتا نہ کپیت۔ باز جوان ڈاکٹر صاحب، تی لک منت کہ شما اتکے مئے مراگش سمبھینت، تی مہربانی۔ واجہ ماجد صاحب، تی ہم باز باز مہربانی۔ ڈاکٹر عصمت مری صاحب، تی لک منت۔ Thank you. اے موضوع سرحال مزن ءَ، بازیں گپے پش کپ، بلے وھد ءِ کمی سبب ءَ۔ جی شرپداراں، زبان لبزانک ءَ گوں مہر کنگ یا وتی جندے مہر ایں، وتی پجار ایں، وتی شناخت ایں، تو اے المی سائنسی حوالہ ءَ مزنیں دیمروی بی، میڈیکل بی، انجینئرنگ بی، اے دگہ شعبہ جات بی، ہر نیمگا ترقی وتی حیثیتی داری، بلے ایشیں کہ لہتیں چیز تی پجار ایں، لہتیں چیز تی بنیاد ایں۔ تو آئی بنیاد زبان ایں، لبزانک ایں، لٹریچر ایں، بندپتر ایں، اے تی آرکائیوز ایں، آرکیالوجی ایں یا ہسٹوریکل جاگہ آں، اے تی لہتیں چیزاں، بنیادی چیزاں، آہاں اگر تو دور دارے، گڑا تئی شناخت پش